السلام عليكم تلاميذ السنة الخامسة ابتدائي، إن شاء الله تكونوا بخير وعلى ألف خير. لي زيلاف دو 5e année primaire، j'espère que vous allez bien. نواصل اليوم في حالة تمارين من كتابكم كتاب الأنشطة للغة الفرنسية. اليوم مع الصفحات 30 و 31. كاي d'activité les pages 30 et 31. لنبدأ toujours مع séquence 2 مع الوحدة الثانية. j'écris أكتب. premièrement ma ou mon camarade dit le mot qui correspond à l'image. Je complète le texte. قالك زميلتي أو زميلي يقول الكلمة المرتبطة بالرسم. أنا أكتب النص. أنا أكمل النص. Je complète le texte. عندكم هنايا texte. il se parle راه يتحدث على le renard على الثعلب. دونك نبداو. لو renard a deux petits الصورة هذه أذنين a deux petits oreilles. très bien. oreilles des petits oreilles et une langue. ما هذا الذيل et une langue que. très bien. une langue que. le ventre. très bien. البطن le ventre est blanc. بطنه أبيض. le poil الشعر est marron. très bien. بني et marron. les هادو شمالة les pattes. très bien. الساقان les pattes sont petites. ساقان صغار. la petite هذا الرأس la petite tête. très bien. la petite tête porte des des moustaches fines. des moustaches des moustaches fines. moustache رقيق. très bien. je répète le texte. le renard a deux petites oreilles et une longue queue. le ventre est blanc. le poil est marron. les pattes sont petites. la petite tête porte des moustaches fines. très bien. deuxième exercice. قالك je colorie la description correspondant à l'image. قالك ألون الوصف المرتبط بهذه الصورة تاع الانيمال. دونك نتعرفوا عليه. أولا c'est un chat. قالك إنه قط. il a une jolie moustache. لديه مستاش جميل. ses pattes ont des griffes. قالك السيقان تاع سيقانو لديها مخالب. des griffes. il peut marcher sans faire de bruit. قالك هو يستطيع أن يمشي دون أن يحدث صوت. دونك هذه الصورة هذه لا ترتبط بهذا الوصف. دونك deuxième description عندنا c'est un renard. إنه ثعلب. il a deux petites oreilles. قالك عنده أذنين صغيرتين. il a un long museau. عنده هذا هنايا الوجه الأمامي طويل. et une queue touffue. ولديه ذيل كثيف. دونك أظن أن هذا هو الوصف. نقرأ la troisième description. الوصف الثالث c'est un فينك. إنه فنك. il a une petite il est un petit animal du désert. قالك إنه حيوان صغير من الصحراء. il a deux grandes oreilles et une longue queue وذيل طويل. دونك تلونوا هذا بي la description تاع البي. دونك تلونوا هذا. très bien. نروحوا la page 31. Troisième exercice, page 31. Maintenant, je colorie l'animal puis je le décris. قالك ألون الحيوان ثم أصفه. دونك درت لكم أنا une description على le chat du désert. نحاولوا نقراوه مع بعض. On va lire ensemble. Donc on commence. Le chat du désert.
est un animal sauvage et carnivore. قلنا أول حاجة نبدأ بها نعطو تعريف لهذا الحيوان. إلا كان حيوان أليف نقول بلي هذا الحيوان c'est un animal domestique. وإلا كان حيوان sauvage نقول بلي هذا الحيوان حيوان مفترس. دونك يا حيوان يا ان انيمال سوفاج او دوميستيك. اي كارنيفور هو حيوان كارنيفور معناتها لاحم ولا اربيفور عاشب. دونك هذا سي ان انيمال كارنيفور. دوزيامون ثاني حاجه ديروها ما تولوش تعاودوا نفس الاسم تاع الحيوان. دونك نغومبلاسيو ونعوضوا الحيوان بالضمير هو. إلا كان هذا الحيوان نون ماسكولين نعوضوه بإيل، وإلا كان نون فيمينين نعوضوه بإل. دونك هذه تفهمنا عليها. إل في دون لو ديزير هو يعيش في الصحراء. ثاني حاجة هذا الحيوان وين يعيش؟ إلا في الصحراء ولا في الغابة لا فوري ولا في السافانا ولا شفناه. دونك il se nourrit على ماذا يتغذى؟ قلنا se nourrit le synonyme de manger. donc هذه يأكل أو يتغذى. il se nourrit de viande. نسيت أنايا تقدروا تزيدوا et des souris وعلى لي سوري تاني. donc خلاص. دونك نقولوا هنايا دوك واش عنده في الجسم تاعو المكونات تاع الكور تاعو. دونك il a de grandes oreilles عنده أذنين كبيرتين et une longue queue وذيل طويل. sa tête رأسه porte des moustaches fines تحمل les moustaches fines. احنا في الغرب نسموها مشلاغم. دونك les moustaches fines هادو رقاق. il a une fourrure épaisse وفرو كثيف. عنده فرو كثيف يحميه في الخدش. هو حيوان يعيش في الصحراء يحميه من الحرارة. il est un animal nocturne هو حيوان ليلي car il sort la nuit. هذا الحيوان هذا القط تاع الصحراء يخرج في الليل باش يصطاد الفريسة تاعو. دونك هو هكا سميناه حيوان ليلي. دونك je répète, le chat du désert est un animal sauvage et carnivore. Il vit dans le désert. Il se nourrit de viande et des souris. Il a de grandes oreilles et une longue queue. Sa tête porte des moustaches fines. Il a une fourrure épaisse. Il est un animal nocturne car il sort la nuit. Donc ان شاء الله اعزائي التلاميذ تكونوا فهمتوا الوصف تاع هذا الحيوان لو شا دي ديزير قط الصحراء. درت لكم فقره غير صغيره سهله ما صعبتهاش عليكم. دي فراز باينين واضحين. دونك اللي عنده معلومات زياده على هذا الحيوان يخليها لي في التعليقات. معليش نستافدوا كاع. كملنا وصلنا للنهايه تاع الوحده الثانيه. خلاص ندخلوا في المره القادمه في البروجي 2 سي ان ليو اكسبسيونيل. دونك ان شاء الله اعزائي التلاميذ تكونوا استفدتوا معايا. شرحت لكم الوحده الاولى سيكونس 1 سيكونس 2. حلينا كاع التمارين تاعها. حلينا الكتاب تاع الدروس المدرسي تاني تاع الوحده الثانيه. شرحت لكم الدروس. نتلاقاو مع الوحده الثانيه. الى اللقاء. مع السلامه.